شعرے کہ راہ سر ءَ اوشتگ اینگر آنگر ءَ چارگ، سے وڑیں کار کپتہ پجیگ ءَ۔ یکے ایش کہ من وتی نبشتانک گون ایں و موبائل ءِ تہا ایں، دومی میک ہم دارگی ایں، گپوں جنگی ایں۔ دروت ءُ درابات منی واجہیں مہرواناں، کماشاں۔ زیمر ءِ سرا و زیمر ءِ کتاب ءِ سرا گپ جنگ باید ایش انت کہ اے نبشتانک ءَ کہ من وانگ ءَ ہاں، انچیں مردمے ءَ نبشتہ بکتیں کہ آئی ءِ سیادی گوں زیمر ءَ ات، آئی ءَ زیمر زانتگ ات۔ بلے پدا ہم اے واجہانی منتوار ایں، منی دیما منی کماش، منی واجہ نشتگاں، ہیڈ ماسٹر عبدالصمد صاحب کہ منی استاد ایں، منا وانینتگ ایں۔ واجہ اصغر علی آزگ صاحب ایں، ڈاکٹر رمضان بامری صاحب، خان صاحب غلام احمد رمضان صاحب، امام بخش بلوچ صاحب، واحد کامریڈ صاحب، جمیل امام، اصغر علی آزگ، درست کستے مزنیں سراں، واجہ نیاز نودیزی صاحب، مجید صاحب، نثار احمد بلوچ۔ اے پہ ما وشی گپے کہ ما وتی اے سروکیں و سینئریں استادانی دیما کہ استیں اے بلکیں گستاکی ءَ کنگا، بامری صاحب اوشتاتگا شمئے دیما زیمر سرا و کتاب سرا تران کنگا ہاں۔ اے منی بستار و بالاد نہ، شمئے وتی مہروانی۔ لہتے دانک انت کہ ما کتاب سرا نبشتہ کتگ انت۔ گوں شما شنگش کناں۔ زیمر تران ءِ سرا چمشانکے۔ زیمر تران، زیمر تران بلوچی زبان ءِ ورناہیں نبشتہ کار اصغر لال ءِ جتا جتاہیں وہداں بلوچی زبان ءِ نامداریں گشندہ و زیمرکارانی گپتگیں یا ریکارڈ کتگیں گپ و تران انت کہ لالا ہمے پدا نبشتہی رنگا دیما آورتگ انت کہ فروری 2025 ءَ چہ رژن لبزانکی چاگرد کراچی ءِ نیمگا اے کتاب چاپ و شنگ بوتگ۔ اے کتاب بلوچی زیمر ءِ یک عہدے نقش و ندارگاں، یک عہدے نقش و ندارگاں پیش داری۔ بزاں ساز و زیمر ءِ ہما مردماں کہ چنچو جنجال و جکانسری کشتگ و اے پڑا اتکگاں، آہاناں زیمر ءِ پڑا کجام کجام کار کتگاں، کجام کجام جدت آورتگاں، آہانی ذاتی زندگی، آہانی زیمرا گوں ہمگرنچیں زند۔ کتاب ءِ تہا نامداریں ساز و زیمر ءِ زانتکار و گشندہانی 18 جوانیں گند و نند ہوار انت۔ اے ازمکاراں نہ ایوکا بلوچی ساز و زیمر ءِ دیمرئی ءَ مزنیں کردے پیلو کتگ، بلکیں اشاں بلوچ راج ءِ دود و ربیدگ ءِ پہازگ ءَ ہم مزنیں جہد و جکانسری کشتگ۔ کتاب اشانی کسہ و تجربتانی وسیلگ ءَ بلوچی دود و ربیدگ ءِ تہا زیمر ءِ ارزشت و چاگرد ءِ پجار ءِ جوڑ کنگ ءِ جوانیں شونداری ءَ کنت۔ بلوچی ساز و زیمر ءَ گوں ہمگرنچی ازمکار و گشندہانی گپ و تراناں کتابی دروشم ءَ چاپ و شنگ کنگ پہ بلوچی زیمر، بلوچ چاگرد و ہما دور و دراجیں دمگاں کہ بلوچ نشتگ انت، پراہاں اے کتاب بے دروریں دود و ربیدگی، زبانی و لبزانکی ارزشتے داریت۔ گلوبلائزیشن ءِ گیش بوہگ ءِ اے دور ءَ کہ بازیں زبان و دودمان بازیں جاہاں گوں یکے دومی ءَ ہور تہور بوان انت، چشیں کتاب چہ لبزانکی مڈی ءَ کم نہ انت۔ دودمان ءِ رکینگ و پجارگ ءِ مہکم کنگ ءَ چشیں کتاب استیں وہد ءَ یک مزنیں ضرورتے لیکگ بیت۔ ہاس پہ ہما ورناہاں کہ آیاں گوں ساز و زیمر ءَ حب و واہگ است۔ چرے زانتکاریں واجہانی گپ و تراناں آہاں زیمر ءِ باروا دربرگ ءَ بازیں موہے رسیت۔ بلوچی دودمان راجدپتری جہت ءَ زبانی دروشم ءَ بوتگ۔ شاعری، ساز و زیمر، کسہ، چاچ و بتل زبانی دروشم ءَ، بزاں اورل ٹریڈیشن ءِ دروشم ءَ کسے یک پدریچے ءَ چہ دومی پدریچ ءَ اتکگ و سر بوتگ انت۔ مئے ہمے ازمکار و گشندہ ہمے میراث ءِ پاسپان انت۔ نبشتہ ءِ دروشم ءَ آہانی لیکہ و ہیال و لیکہ زبان و لبزانک ءِ نیام ءَ پہلی ءِ بستار ءَ داریت۔ اے کتاب گپ ءَ پدر کنت کہ اے مردمانی زانت، تجربہ و ازمکاری وہد ءِ مجاں اندیم نہ بنت، بلکیں آؤکیں پدریچانی ہاترا زندگ مان انت۔ اے گپ و تران بلوچ ازمکارانی فلسفہ، جہد و جپا، و واہشتاں وتی تہا ہوار کننت و پہ دود و ربیدگی و لبزانکی کشکے شونا انت۔ لبزانک ایوکا گوں شاعری و آزمانکا بندوک نہ انت۔ ایشی تہا بایوگرافی، انٹرویوز و نگدی ہیال و لیکہ ہم ہوار انت۔ استاد نور محمد نورل وش اتکے۔ لبزانک ایوکا گوں شاعری و آزمانکا بندوک نہ انت، ایشی تہا بایوگرافی، انٹرویوز و نگدی ہیال و لیکہ ہم ہوار انت۔ انٹرویوز جوانیں وڑے ءَ بلوچ ازمکارانی نبشتہ کاری عمل ءِ سرا ذاتی بیانیہ و تنقیدی لیکہانی پیش کنگ ءَ بلوچی لبزانک ءِ تہا گہتری آورت کن انت۔ اے گپ و تران وتی وہد و چاگردی، راجمانی و جبزگی جہتانی باروا سرپدی ءَ گیش کن انت و پدا چشیں کتابے بلوچی لبزانک ءِ تہا نان فکشن ءِ یک انچیں تہرے ءَ دیما برگ ءَ انت کہ ربیتی رنگ ءَ دیما نیتکگ۔ ہمے وڑا چشیں کتاب لبزانکی ندارگانی زیبائی ءَ گیش کنت۔ ساز و زیمر مدام بنی آدمی پجار ءِ یک اندری بہرے بوتگ و پہ بلوچ راج ءَ ایشی ءَ مدام مچانکی یات، جبزگ و گہگیری ءِ چوڑ و بستار ءَ برز کنگ ءِ کار کتگ۔ زیمر تران ءِ تہا چہ ازگر لال ءِ چست کتگیں جستاں نہ ایوکا آ یک جوانیں نبشتہ کارے ءِ جہت ءَ گندگ بیت، بلکیں دودمانی دستاویزی تامری ءِ بستار ءَ ہما تواراں رکینگ ءِ جہد ءَ کنت کہ اگاں ہمے گپ و تران مرچی شنگ و تالان مہ بوتیناں، تہ وہد ءِ ہمراہی ءَ ہمے توار و نام وہد ءِ مجاں اندیم و گار بوتگ اتنت کہ ایشی ءِ زندگیں مثال و درور بلوچی زبان ءِ مزن نامیں گشندہ رحیم بلوچ انت کہ آئی ءِ قبر ءِ ہاک انگت ءَ ہشک نہ انت، بلے ما آئی ءِ نام شمشتگ۔ نہ آئی ءِ نام ءَ مراگشے بوت و ننکہ پہ آئی ءَ یک نبشتانکے نویسگ بوت۔ و ہمے حساب ءَ استاد عبدالستار بلوچ، قاسم امین، امام بخش مستانہ و بلوچی ءِ دگہ بازیں گشندہ و ازمکاراں کہ انگت ءَ ہست و سلامت انت، لہتے بیران بوتاں۔ امام بخش مجنو ءِ وڑیں مردم کہ ہستیں ہست و سلامت انت، استاد نور ءِ وڑیں مردم کہ آناں خدا ہست و سلامت بکن، بلے بازیں گشندہ بے کماری ءِ زرا لیپگ کتگ انت۔ اے ردا مئے دوست گلزار گچکی ءِ جہد ستا کرزی کہ آئی ءَ کتابے سیم سستگ انت گلبانگ ءِ نبشتہ کتگ و آئی ءَ کلاسیکل و بازیں جدید نبشتہ کارانی، نوکیں زمانگ ءِ نبشتہ کارانی پجار دیما آورتگ انت۔ اے گونگ ءِ اولی کتاب انت کہ بلوچی گشندہ و زیمرکار گوں وتی گپ و تراناں یکیں پتر ءِ تہا، پتر ءِ سرا یکجاہ کنگ بوتگ انت، بزاں زیمر تران ءَ، و آہانی زند ءِ تجربگ و چمدیستیں کسہاں مئے دیما پدر کنگ بوتگ انت۔ اے کتاب ءِ تہا چاپ بوتگیں گپ و ترانانی تہا ودی بوؤکیں مردم ایوکا کارست نہ انت۔ آ زیمرکار، شاعر، کسمانک نویس و دودمان ءِ جاگیر و نمائندگ انت۔ گپ و ترانانی وسیلگ ءَ پیش کنگ بوتگیں آہانی گواہی نہ ایوکا آہانی موسیقی ءِ سفراں، بلکیں ہما دود و ربیدگی، زبانی و چاگردی رد و بنداں ہم پدر کننت کہ آیاں بلوچی ساز و زیمر ءِ دروشم زرتگ۔ جرمن سوئس نبشتہ کار ارمن ہیسے ءَ ساز و زیمر ءِ باروا باز وشیں گپے جتگ۔ آ گوشی کہ موزارٹ، آئی ءِ زبان ءَ میوزک ءَ گوشنت موزارٹ، بزاں موسیقی، ایشی ءِ بزانت اش انت کہ زند انگت ءَ مانادار انت۔ وھدے آ موسیقی ءِ بزانت ءَ گوشی، گڑا ایشی ءِ مانا اش انت کہ زند انگت ءَ مانادار انت۔ اے گوشتن اے کتاب ءِ بنکی کلوہ ءَ درانگازیت۔ یک دگنیائے کہ گوں مشکلاں پر انت، ساز و زیمر ءِ سفر برجاہ انت، ایشی ءِ تہا زندگ بوگ ءِ انگت ءَ بازیں تل و توک است انت کہ پچ کنگی انت۔ اگاں ما اے کتاب ءِ تہا گند و نند کنوکیں زیمرکار و گشندہانی گپ ءَ بجنیں، تہ اے درست وتی عہد و زمانگ ءِ مزن مزنیں نام انت۔ 935 ءَ لیاری ءَ ودی بوتگیں استاد فتح محمد نزر ایوک ءَ بلوچی ءِ انچیں لس زیمرکارے نہ بوتگ۔ آ اولی بلوچی تامر بزاں بلوچی فلم امل و مہگنج ءِ زیمرکاراں چہ یکے اوں بوتگ۔ آئی ءَ امل و مہگنج ءِ بلوچی اولی فلم کہ اتکا، آئی ءِ میوزک کہ استیں ترتیب داتگاں، آئی ءِ زیمر کہ استیں جوڑ کتگاں۔ استاد نزر یک کسمانک نویس بزاں یک ڈرامہ نگارے ہم است ات و ایشی ءَ چہ ابید یک جوانیں گوازی گر بزاں اسپورٹس مین ہم بوتگ۔ اگاں ما استاد نور محمد نورل ءِ گپ ءَ بجنیں، آ وت یک جتاہیں پجارے ءِ واہند بیت۔ نورل ءِ کار بلوچستان ءِ کش و کراں درستیں دمگی لہجگ و گالواراں گوں یکے دومی ءَ ہمگرنچ کن انت کہ پرچا آئی ءَ براہوئی ہم گوشتہ، تئی سلیمانی گالوار ءَ ہم کہ استیں شعر و سوت گوشتگاں۔ مکرانی بلوچی ءَ کہ استیں، مکران ءِ دمگاں و ایران ءَ کہ استیں نشتگاں، ہما لبز و ہما لبزانی گالتوار ہما وڑا کہ استیں ادا کتگ و دیما آورتگ و چہ مارا آشنا کتگ انت۔ آئی ءِ جتائیں شاعری ءِ طرزانی سرا زانتکاری ءُ آئی ءِ وتی شاعری شرف آئی ءَ بلوچی زیمر ءِ یک پرفارمر ءُ تھیورسٹ ءِ بستار ءَ ہم دیما کاریت۔ امام بخش مجنون، عبدالرحمن سوریزئی، استاد شوکت مراد، استاد غلام محمد خان صاحب، ہارون شیخ، ممتاز سبزل، رحیم بلوچ، ورنائیں گشندہ مسلم حمل، وہاب بلوچ، اے درست اے عہد ءِ کتہ کار ءُ نوکیں ساز ءُ زیمر ءِ پڑا زیمر ءِ سنج رنگی ءَ درشان کن انت۔ اشانی گشندہی ءُ زیمر کاری ءِ داب ءُ دروشم، مچانکی رنگ ءَ جہد ءُ کوشست بے مثالیں ازمکاری ءِ جوانیں عکسے جوڑ کن انت۔ اصغر لال ءِ اے کار بلوچی زیمری راجدپتر ءَ گار بوگ ءِ ترس ءِ شم ءُ گٹاں گپت کنت۔ چہ لیاری، مکران ءُ دگہ دگہ دمگاں ازمکاراں پولگ ءُ آہانی گپ ءُ تراناں ہوار کنگ ءَ کتاب ءِ ارزشت ءَ گیش ودینیت۔ البت مئے کتاب ءِ تہا گندیں زالبولیں گشندہ کہ ہرچی ہست ءُ حیات انت ءُ لہتے وانندگیں گشندہ ہم ودی بوتگ انت کہ گوادر ءُ کیچ ءُ دگہ دمگاں ما گندگیں کوئٹہ ءَ کہ مرچی باندا نوکیں طرزانی سرا دگہ گشندہانی گوما ڈیوٹ گوشگاں، سنگل سوت باز کم یک ءُ دو گشندہ چہ ابید آہانی دیما اتکگ انت، بلے اے کتاب ءِ تہا مارا زالبولیں گشندہانی گپ ءُ تران گندگا نیاں انت۔ اگاں اے ہوار بوتین انت تاں ما یک اندازہ جت کتگ کہ نوکیں پدریچ، خاص کر جنی آدم، آ زالبول، آ زیمر ءِ نیمگا آہگاں یا نیاہگاں، اگاں نیاہگاں تاں آہانی دیما چیلنجز چی آں، آہانی کرا کجام جاور ءُ جیڑہاں کہ آ زیمر ءِ تہا آیگا نہ آں، اگاں آیگ لوٹاں تو آ کجام کجام چیزاں کہ آہانی دیما اڑاند انت۔ ما زانیں کہ بازیں گشندہ ءُ زیمرکار معاشی جنجال ءُ جیڑہانی آماچ انت۔ استاد سلام بلوچ، واجہ حاجی سلام بلوچ نشتگ، آ کہ استیں بلوچی یک باز جوانیں زیمرکارے، استادے، شریں گشندہ ئے۔ دراجیں مدتے آ ہمدا اسپتال ءَ داخل بوتگ، نادراہ جاہ ءُ انگت ءَ کہ استیں آ ہمے درداں سگگ ءَ انت۔ چوشیں گشندہ باز انت۔ آ کہ استیں معاشی جیڑہ ءُ جنجالانی آماچ انت، بلے پدا ہوں بلوچی ربیت ءِ رکینگانی ہاترا آہانی حب ءُ واہگ ءُ جہد پہ بلوچی زگریں زیمر ءِ دیمرئی ءَ ستا کرزیت۔ گشندہ ءُ ازمکارانی چہ وتی زبان ءَ گوشتگیں ہمے کسہ ءُ گپ گلوبلائزڈ دنیا ءِ تہا راجدپتر ءِ برجاہ دارگ ءِ بابت ءَ ہژدری جست رودین انت۔ زیمر تران ایوک ءَ کتابے نہ انت، اے بلوچی ساز ءُ زیمر ءِ لہتے سالانی سفر ءِ کسہ انت کہ گشندہ ءُ زبان زانتاں چہ وتی زباناں آورتگ ءُ درشان کتگ انت۔ گوں دلجمی ءَ شمئے گوشدارگ ءِ لک منت ءُ مہروانی کہ شما منی اے چاریں دانک گوش داشتاں۔ شمئے شرپ دئیگ ءِ منت واراں۔ سلامت بات۔ History maker Balochi.